السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال۔ جیڑھی میری اڄ والی ویڈیو دوستو، خاص طور تے اے مریڑی خاندان واسطے میں بݨیندا پیاں۔ صابر خان مریڑی، اللہ اس کوں سلامت رکھے، اللہ اس کوں دیرگاہ رکھے۔ صابر خان مریڑی ٻہوں سارے صدمے ݙٹھن، ٻہوں سارے صدمے ݙٹھن۔ تے اساں اوندی خدمت وچ گزارش کرݨا چاہندے ہیں۔ اڄ کل سوشل میڈیا دے اتے ہک چھوٹا جیہا ٻچہ، میرا خیال ہے غالباً او حبیب خان مریڑی دا بیٹا ہے، جیندا اوکوں شو کریندے چھوٹا بصرہ مریڑی، شکل وی اوویں ہے۔ تے اس ٻچے دی جیڑھی تربیت تھیندی پئی ہے نا، ویڈیو ݙیکھ کے میکوں بڑا افسوس لڳا ہے۔ او ٻچہ جیڑھے اشارے جیڑھے اوکوں سکھائے ویندے پئن، اے ڳچی کپی چاتی ویساں، اے کوئی اچھی روایت نہیں۔ ہک چھوٹا معصوم ٻچہ، اوندا جیڑھا برین ہے، اوندا جیڑھا دماغ ہے، او ایویں صاف سلیٹ آوݨ ہوندا ہے۔ اے ساݙی مرضی ہے، اساں اوں سلیٹ دے اتے کیڑھی شے لکھوں۔ اگر اساں ہݨے نال اس ٻچے دی اے تربیت کریندے پئے ہیں، تاں اساں غلط کریندے پئے ہیں۔ کیا ساݙا حق بݨدا ہے کہ اساں اس ٻچے دی تربیت ایویں کروں؟ میں اے ویڈیو ہک لیندا پیاں، اے تساں ݙیکھ گھنو، اتھاں ہک ٻیا نوجوان کھڑوتا ہے، جیڑھا اس کوں گائیڈ کریندا پئے کہ انج کر تے انج کر۔ اے تے تساں پہلے ویڈیو ݙیکھو تھوڑی جئی۔ السلام علیکم سنگت، بصرہ سلام ݙے سنگت کوں۔ سنگت کوں کمنٹ کریسو، فالو کریسو، محبتاں ونڈیسو اور ساݙی جاہ تے اوسو۔ باقی سلام تھی ڳیا۔ دشمن۔ جی دوستو۔ ہاں۔ ہاں۔ ویڈیو ݙیکھ گھدی وے۔ ہاں۔ کیا اے اچھی ڳالھ ہے؟ کجھ لوک وت اس تے کمنٹ کریندن۔ اڄ میں ہک دوست دی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، ہک بھائی غالباً تونسے شریف دا ہے۔ اس ویڈیو بݨائی ہے کہ اے ٻچہ بڑا دلیر ہے تے اے ٻچہ اپݨے پیو دا بدلہ گھنسی، اپݨا پور چیسی تے اے انج کریسی تے اونج کریسی تے اے جݙاں جوان تھیسی تے دشمناں کوں پتہ لڳ ویسی۔ یار، اے جے کمنٹ نہ کرو۔ اڳے مریڑی خاندان دا ٻہوں نقصان تھیا پیا، انہاں دی کوئی شے نہیں بچی۔ پچھاں ݙیکھ گھنو کتنے جوان اس دنیا توں ٹر ڳئے نے دشمنی دی وجہ کول۔ اے جیڑھے ہݨ چھوٹے ٻچے ہن، ساݙی آوݨ والی جیڑھی نسل ہے، ساݙے خاندان دی بقا اسے نسل دے اتے ہے۔ اگر اساں اس نسل دے وچ اپݨی دشمنی منتقل کر ݙیوں تاں اے اچھی ڳالھ تاں نہیں۔ ہݨ سوشل میڈیا دے اتے روزانہ اوندی ٹک ٹاک دے اتے اوندی ویڈیو ڈاؤن لوڈ تھیندی ہے، جتھاں اوکوں اے ڳچی کپی چاتی ویساں، اس کوں جیڑھا نا ایہو سبق ݙتا ویندا پئے۔ جیڑھے اے جوں جوں وݙا تھیندا ویسی، ایندے دماغ وچ اے ڳالھ ٻاہندی ویسی بھئی میں دشمناں دی ڳچی کپݨی ہے، جیڑھا کہ ہک غلط پیغام ہے۔ اس چیز کوں اتھائیں رک ونڄݨا چاہیدا ہے۔ جتنیاں دشمنیاں دے وچ اڳے کتنے نقصان تھئے پئن، کتنیاں عورتاں بیوہ تھی ڳئین، کتنے گھر اجڑ ڳئن، خانداناں دے خاندان اجڑ ڳئن۔ اے جیڑھا اے نوجوان نال کھڑوتا ہے، میکوں نہیں پتہ اے کون ہے جیڑھا اوکوں ٹریننگ ݙیندا کھڑوتا ہے۔ تاں ساݙی اس بھائی کول وی ساݙی گزارش ہے، التماس ہے ساݙی کہ مہربانی کر یار، اس ٻچے کوں پڑھائی والے پاسے گھن ونڄ۔ اس ٻچے دے ہتھ وچ بندوق نہ ݙے، اس ٻچے دے ہتھ دے وچ قلم ݙے۔ اس ٻچے کوں اچھی تعلیم و تربیت دی ضرورت ہے۔ اس ٻچے کوں بدمعاشی کلچر دی ضرورت نہیں۔ ایندے عقل شعور دے وچ جیڑھا نا اے چیز نہ پاؤ تساں۔ ہݨے نال اگر تساں ٻچے دے ذہن وچ اے چیز پا ݙیندے وے تے یقین کرو کل کوں اے ٻچہ سال ݙو بعد اے تاں اسلحہ چا کے ویڈیو بݨیسی۔ اے 4، 5 سالاں دی عمر وچ، 7 سال دی عمر وچ تاں اے جناب دھمکیاں ݙیندا کھڑوتا ہوسی۔ اڄے مچھاں کونی، مچھاں دا اشارہ ہی جناب عالی اوکوں ٻچے کوں سکھائی پئے۔ او ٻچہ جیڑھا ہے، او تاں معصوم ہے، معصوم پھل ہے۔ اوندے تاں ذہن وچ ہی کونی جیڑھا نا بھئی کے ہے تے کے نہیں۔ اوکوں تاں پتہ ہی کونی۔ لیکن جیڑھے پاسے تساں اس کوں تیار کریندے پئے وے، جیڑھے پاسے اس کوں نیندے پئے وے، ساݙی گزارش اے ہے کہ اے اچھی ڳالھ نہیں۔ اس کم توں جیڑھا نا بھئی اس ٻچے کوں اس کم دے وچ انوالو نہ کرو، مہربانی کرو، اس ٻچے دا مستقبل تباہ نہ کرو۔ اڳے بسرے جیہاں جوان لڳا ڳئے جیکوں اڄ تئیں پورا ضلع دیرہ غازی خان روندا ہے۔ ہر بندہ افسوس کریندا ہے۔ او یاراں دا یار ہے، دلیر جوان ہے۔ تے ماشاءاللہ مریڑی دلیر ہن، اس وچ کوئی شک ہی کونی، دشمنی بھگتیندے ہن، اس وچ کوئی شک نہیں۔ لیکن اپݨے ہک نوجوان نسل کوں جیڑھی ہݨ تیار تھیندی پئی ہے، اگر اوندے ذہن دے وچ ہݨے نال اساں اے چیزاں پا ݙیوں دشمنی آلیاں، تاں اے کوئی اچھی ڳالھ نہیں۔ اس دی تعلیم و تربیت تے توجہ ݙیو، اس کوں سکول بھیجو، اس کوں دین دی تعلیم ݙیو، دنیاوی تعلیم ݙیو، اس کوں ٻاہوݨ دا، کھڑووݨ دا طریقہ کار آوݨا چاہیدا ہے۔ اے جیڑھی ٹریننگ کریندے پئے وے، اے ٹریننگ جیڑھا نا، کوئی وی ذی شعور انسان اس ٹریننگ دی حمایت نہ کریسی، یقین کرو۔ میں تاں اپݨا ذاتی تجربہ کریندا پیاں، اگر تہاکوں میݙی ڳالھ محسوس تھیوے تاں میں ایڈوانس معذرت خواہ ہاں، تہاݙے اے ذاتی مسئلے ہن۔ لیکن جیڑھے اس معصوم کوں ݙیہدے ہیں نا، تے پچھاں جیڑھے تاریخ ݙیہدے ہیں دشمنی دی، کہ کیݙے سوہݨے سوہݨے جوان لڳے ڳئے۔ عرفان مریڑی کیݙا سوہݨا جوان ہئی، لڳا ڳئے۔ سچا جروار سوہݨا جوان ہئی، لڳا ڳئے۔ تے بسرے مریڑی نے تے جیڑھا نا ٻچڑے ماواں صدیاں بعد ڄیندیاں ہن، اے جیہے ٻچڑے تے گھٹ ڄمدن۔ پچھے ݙیکھو کتنے نقصان تھئے پئن۔ حبیب خان اس دنیا توں چلا ڳئے، اس صدمے دی وجہ کول چلا ڳئے۔ یار، کم از کم چاچے حیدر خان کوں ݙیکھ گھنو، کیا او مزید کوئی صدمے برداشت کرݨ دی پوزیشن اچ ہے؟ کونی۔ ہک ہݨ صابر خان مریڑی ٻچا ودا ہے، اللہ پاک اس کوں سلامت رکھے، اللہ پاک اس دی عمر دراز کرے، تے اللہ پاک اس کوں اے جیہے صدمہ توں مزید کوئی صدمہ نہ آوے، اللہ پاک کوں صدمہ توں دور رکھے، اللہ پاک اس گھرانے کوں خوشیاں نصیب کرے، اساں تاں دعا کر سڳدے ہیں۔ لیکن جتھاں کوئی سدھی ݙینگی آکھݨی ہووے، ساݙا حق بݨدا ہے کہ اساں اپݨے جذبات دا اظہار کروں، اساں اپݨی سوچ دا اظہار کروں۔ سوشل میڈیا تے تاں اکثر منفی لوگ ٻیٹھن، منفی ویڈیوز بݨیندے ٻیٹھن۔ کئی تاں ایسے ویڈیوز ہن کہ جیڑھیاں کوئی بندہ ݙیکھ ہی نہیں سڳدا، شرمندہ تھیندا ہے۔ اس حد تک جیڑھا نا سوشل میڈیا دا استعمال تھیندا پئے۔ لیکن مہربانی کر کے اے چھوٹے چھوٹے معصوم ٻچاں کوں، معصوم پھلاں کوں اس چیز توں دور رکھو یار۔ اس دی اچھی تربیت کرو، اس کوں مہمان نواز بݨاؤ کہ انہاں کوں ݙساؤ بھئی ساݙے جیڑھے بزرگ ہن، او کیویں دوستیاں پلیندے ہن، کیویں نبھیندے ہن دوستیاں۔ لیکن انہاں کوں ایں چیز تے نہ لاؤ، ڳچی کپی چاتی ویساں۔ مہربانی کرو، ساݙی ہک گزارش ہے، ساݙی ہک گزارش ہے۔ صابر خان، اساں تہاکوں وی ریکویسٹ کریندے ہیں کہ جیڑھے اے نوجوان، جیڑھے اے ٻچے دی تربیت کریندے پئن، انہاں کوں وی تھوڑی جتنا ساݙے گزارش تے انہاں کوں آکھو چا تھوڑا جتنا گزارا کرن۔ ایں ٻچے دی تربیت جیڑھی ہے نا، اس طریقے نال نہیں ہووݨی چاہیدی، جیڑھے طریقے نال ایں تربیت تھیندی پئی ہے۔ جیڑھے اے سوشل میڈیا دے اتے آ کے روزانہ انہیں ویڈیوز ہن، روزانہ جیڑھے کمنٹس پڑھسن، جیڑھے تماش بین لوگ ٻیٹھن، جیڑھے کمنٹس کرن، واہ بھئی واہ، شیر ہیں، دلیر ہیں۔ اے اصل دشمن اے ہن، جیڑھے سوشل میڈیا دے اتے کہیں چیز کوں اچھلیندن، اس کوں ہوا ݙیندن، اوندے وچ پھوک بھریندن۔ تے اساں تاں اے چیز نہ چاہندے کہ اس ٻچے دا مستقبل تباہ تھیوے۔ کیݙا سوہݨا ٻچہ یار، یقین کرو اس ٻچے کوں مارے تاں میکوں بسرا مریڑی یاد آ ویندا ہے، او دلیر یاد آ ویندا ہے۔ جیڑھے انہاں دا انجام ݙیہدے ہیں، دل کمب ویندا، دل کوں افسوس لڳدا ہے۔ تے وت جیڑھے سوچیندے ہیں یار، اے ٻچیاں کوں کیڑھی تربیت تھیندی پئی ہے؟ کیا مریڑی خاندان کوئی مزید نقصان برداشت کر سڳدا ہے؟ پچھلے ݙیہاڑاں تساں ݙٹھا ہوسی کہ ہک رولا ہئی انہاں دا چلدا رہیا ہئی، او چھوٹے ٻچاں والا صابر جروار جیندی ویڈیو بݨائی ہئی، او پولیس تھاݨے توں جیڑھا نا جنہاں کوں ٻچاں کوں پکڑا ہنے، تے انہاں دے نال ویڈیو بݨائی ہانے۔ وت بچے سیشن کورٹ دے وچ وی جیڑھا ہے، میں خیال ہے اتھے ویڈیو ونڄ بݨائی آئی۔ تے یار، اے بچیاں کوں اس چیز توں دور رکھو۔ مہربانی کرو، جیڑھی اے نویں نسل ہے، ایکوں دشمنی توں بچاؤ۔ ٻہوں نقصان تھی ڳئن، ٻہوں تھی ڳئن، لیکن مزید ہݨ نقصان نہیں تھیوݨے چاہیدے۔ ساݙی مریڑی خاندان دے سارے بزرگاں کول، سارے بھراواں کول ساݙی گزارش اے ہے کہ مہربانی کر کے اس بچے دے مستقبل دے اتے جیڑھا نا زور لاؤ، اس دا مستقبل بݨاوݨ دا زور لاؤ، اس کوں اس دشمنی دے وچ جھونکو نہیں۔ ایندی تربیت ایسی نہ کرو کہ کل کوں تساں کوئی مزید نقصان کرو۔ اگر تہاݙا نقصان نہیں تھیندا، کل کوں اے بچہ مزید نقصان کرے، اوندی ذمہ واری کون چیسی؟ کجھ نہیں، تھوڑا نہیں، پورا سوچو۔ تے ساݙی گزارش ہے کہ مہربانی کر کے اس بچے کوں دشمنی توں دور رکھو۔ اللہ پاک ہر کہیں دے معصوم بچیاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اللہ پاک ہر کہیں دے بچیاں کوں صراط مستقیم تے سدھے رستے چلݨ توفیق عطا فرماوے۔ جیڑھے ایں دشمنی دی بھینٹ چڑھ ڳئے، اللہ پاک انہاں کوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے۔ اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اساں تاں ہݨ صرف دعا ہی کر سڳدے ہیں۔ تے ساݙی اے گزارش ہے جو اگر منظور تھی ونڄے تاں ٹھیک ہے، نہیں تاں اللہ وارث ہے دوستو۔ ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔